خوبصورت ڪمپيئر ۽ بهترين شاعر ليکڪ غلام نبي جماري لکي ٿو، تڏهن هو ياد ايندي ها، جڏهن آڌي جي اوجاڳيل اکين کي پوريندي خوابن جي دنيا جو سير ڪندو آهيان، جڏهن پٿرن جي شهر ۾ گمنام گلين پويان لڪي ڪو جوڙو بخشندي ڏسندو آهيان، جڏهن برسات جي بوندن کان پوء مٺي جي گڍي ڀٽ جي واري مهڪندي ۽ مرڪندي ڏسندو آهيان. جڏهن ڪتابن ۽ گلابن جي زماني ۾ بهار ايندي آهي ۽ پوپٽن جا پيار کينچلون ۽ کيٽا ڪندي ڏسندو آهيان. جڏهن ڪو ورسٽي ۾ وفا نه ٿيندڙ وچنن تي لوڪون لڪي خطڙا لکندي لڙڪ لاڙيندي ڏسندو آهيان. جڏهن ڪنهن بدمست عاشق کي حسن جي پوڄا ڪندي پسندو آهيان. جڏهن خوابن جهڙا زمانا هڪ ٽهڪ سان ٽٽي پوندا آهن. جڏهن ڪنوارا ٽهڪ ڪنهن ڪمري جي ڪنڊ مان مهڪي فضا ۾ وکري جواني ۾ جلندڙ جيئڙي جي ڪنن تائين پهچندا آهن. جڏهن رات جون تنهايون تن کي تڙپائيندي چنڊ جي چاهت جي ڳالهين جا ڳوٺ ٺاهينديون آهن. جڏهن من جي ماڳ تي هن جي محبوب يادن جا ماڪ ڦڙا ڪرندي محسوس ڪندو آهيان. جڏهن موڪلاڻي مهل اکڙين جي سمنڊ ۾ لڙڪن جي عجب اٿل ايندي آهي، تڏهن هو ياد ايندي آهي. تڏهن هو ياد ايندي آهي جڏهن ٿر ۾ وڃائجي ويل دل لاڙ مان لڏو کڻي ويل پرين جو ڳوٺ پنهون جي پير جيان پرين جي پير جون پڇائون ننڍي هوندي ان وڻ تي لکيل نالا اهي اک ڪنڊن کان وڇڙي ويل گلن جو ڍير ڳوٺ جي ڳلين جا ڳيا سناٽي، سانت ۽ سانجهي ويلا جو ڇڻندڙ وڃايل ڇير ڪنهن کي ڳوليندي ڏسندو آهيان، تڏهن هو ياد ايندي آ. تڏهن هو ياد ايندي آ. مٺو طعام، ٽنڊو ڄام، اکين جا نشا، جواني جي گلاس ۾ پيل جام. سنڌو ڪناري واري تي لکيل هن جا نالا. ڪينجهر جي شام نگاهن اڳيان گذرندڙ هر وڻندڙ منظر هر پل ۽ هر پهر ڏسندو آهيان، تڏهن هو ياد ايندي آ. تڏهن هو ياد ايندي آ جڏهن ڪو جيت جو جشن ملهائيندو آهي، جڏهن ڪو حسناڪين کان هار کائيندو آهي، جڏهن بهارون ڀاڪرن ۾ ڀرينديون آهن، جڏهن بهارن کان پوء خزائون اينديون آهن، جڏهن ڪا آرسي آڏو بيهي ڪجل پائيندي آهي، جڏهن لڙڪ لارون ٿي لڙندا آهن، جڏهن روح هن کي ڳولڻ خاطر رڻن ۾ رلندو آهي. جڏهن وڇوڙن جا واهوندا ورندا آهن، جڏهن ڪنهن ڪنوارتا جا ٽهڪ ٽڙندا آهن، جڏهن امن تي هن جي محبوب يادن جا مرثيا ٻرندا آهن، جڏهن پڇائن جي پنڌن ۾ پتنگ ٿي پچندو آهيان، جڏهن اکين جا انتظار ڊگها طويل ٿي ويندا آهن. جڏهن دل جو ٻاٻيهو ٻرندو آهي. جڏهن حياتي حالتن کان هارائي آخري سرحد تي پهچندي آهي. جڏهن موت جا منظر منهن ڪڍندا آهن. جڏهن ڍنڍن کان رهاڪين جا روح وڇڙندي ڏسندو آهيان. جڏهن خوشين جا خزانا سرڪن جي دز هيٺ لٽجندا آهن، جڏهن اکڙيون انتظارن جا پاند جهلينديون آهن، جڏهن ڀروسن جا ٽار ٽٽندي ڏسندو آهيان، تڏهن هو ياد ايندي آ. جڏهن صنم جي ڳوٺ جا ڳيا ڪو ڳائيندو آهي، رات گذري وري ايندي آهي، جڏهن هن جي قدم جي کنيل مٽي چمندو آهيان، جڏهن هو اکين جي اڳيان آئينو بڻجي ايندي آهي، جڏهن ننڍپڻ جي نينهن ۽ وسندڙ مينهن ساريندو آهيان، جڏهن هن جي ڀلين يادن کي ڀاڪر ۾ ڀريندو آهيان، جڏهن حياتي ڪنوار جهڙو ويس پائيندي آهي. جڏهن ڏکن جا ڏونگر ڏوريندو آهيان، جڏهن هن جو قصو ڪنهن جي واتان ٻڌندو آهيان، جڏهن جتي ٽهڪ ٽڙندا آهن، اتي آئون اڪيلائين ۾ ويهي روئندو آهيان ۽ درد جو درياء جڏهن اٿلندو آهي، تڏهن هو ياد ايندي آ. تڏهن هو ياد ايندي آ. جڏهن گلابي هار، ننڍپڻ جا پيار، وڻ، پکي، پوپٽن جا پر، محبوبن جا انگل آر ۽ لار جي سار، ٺٺي جا ٺار، ٻيرين جا ٻور، هرمچي هٻڪار، مٺي جو ماڳ، مرڪندڙ ملهار، عمرڪوٽ ڪاسبي جا پار، ڳاڱين جا گل ۽ واهوندي جي وسڪار، سمنڊ جي ٿڌڙي هوا، شام ويلا جو پرٿيل جام، ٻانهن ۾ ٻيلڙا چنڊ چيلهار جو عشق ۾ ڪيل اقرار و اظهار جڏهن ساريندو آهيان تڏهن هو ياد ايندي آ. جڏهن هن جي ڳوٺ جون ٻنيون ٻارا چارا وڻ ٽڻ ساهه ۾ سمائڻ جهڙيون گليون وليون مٽي وارا گهر محبوب جي مک جيان مهڪندڙ ماڳ ۽ ننڍپڻ جا نينهن وارا ساهه ۾ سانڍي رکيل سڳا، اهي در، چارا، ڪکاوان گهر، وڃڻ وارا گس ڏسندو آهيان، تڏهن هو ياد ايندي آ. تڏهن هو ياد ايندي آ، جڏهن حياتي جي حقيقت، نگاهن جي نصيحت، عقل، ڪتابن جا اٺ، انسي بناوت، سمورا ساهه ۾ سمايل ساز، روح جا راز، پکين جي پريت، نينهن جا نياپا، گلن سان گڏ ڪنڊن جو هجڻ، لڪون، جهولا، وڻن مان پنن جو ڇڻڻ، هوائون، زماني جي تپش، برهه جي باهه، پهاڙن جو بدن، خزائن جي خلافت، ٿڌا احساس، دلين مٿان وسڪار، دل جي عبادت، مٽي مٿان مٽي، عزيزاڻي عزازت، زمانو ويندو، زمانا ويندا. هو به ويندو، آئون به ويندس، يڪي ٿيندڙ قيامت، محبت جو ماڻ ماپو، ڌرتي جو درس، شڪي شڪ جي شرارت. جڏهن انهن الفاظن کي سمجهڻ جي ڪوشش ڪندو آهيان، تڏهن هو ياد ايندي آ. تڏهن هو ياد ايندي آ جڏهن ڪلين، دلين، گلين، ولين، ٻنين، جهڳين ۾ ڪي راڳ ڇڙندا آهن. جڏهن مند جي اکين مان مستيون آشيانا پٽي لڏي وينديون آهن. جڏهن واعدا وفا ناهن ٿيندا، تڏهن من ۾ مڪلي جهڙي ماٺ آ، رنڊا روڙيندڙ روح ۾ رات لهي ويندي آ. من ۾ خاموشيون خيما کوڙي ڇڏينديون آهن. سمنڊ ڪناري وڏي وٿي کان پوء جڏهن پري ڦٽي ٿيندي آ، تڏهن هو ياد ايندي آ، تڏهن هو ياد ايندي آ.